дар ҷумҳурии Тоҷикистон ярмаркаи фурӯши либоси мактабӣ баргузор мегардад. Дар тамоми шаҳру ноҳияҳои Тоҷикистон аз аввали моҳи августи соли равон ярмаркаи фурӯши либос ва дигар маводи зарурии мактабӣ оғоз меёбад. طبق اطلاع وزارت معارف جمهوری تاجیکستان این یارمارکا با پیشنهاد وزارت درخواستی وزارت صنعت و تکنولوژی‌های نو تاجیکستان و دستور به واسطه سروزیر جمهوری تاجیکستان قاهر رسولزاده برگزار می‌گردد. طبق معلومات وزارت صنعت و تکنولوژی‌های نو در مقیاس جمهوری اقتدار کارخانه‌های دوزندگی بهره پورا تأمین نمودن خوانندگان با لباس مکتبی بسنده میباشد و در حالت سری وقت صفتناک و نظارت جدی مسئولین امکانیت استحصال لباس مکتبی در کارخانه‌ها در دوامی سال فراهم آورده شده. خوانندگان با پورگی با محصولات واردات عوض کننده خوش صفت تامین می‌گردند. از جانب کارخانه‌های دوزندگی دوخت لباس مکتبی در اساس طلبات دستورالعمل لباس‌های توسعه‌ای برای خوانندگان مؤسسه‌های تحصیلات عمومی که از جانب وزارت معارف و علم تهیه شده است راه اندازی کرده می‌شود.